سلام زخبركم تخاتلتي مدبات راديو إيرانا بفلايد ما مدباب جزينا أزي وتر عربي بس عزفنا مدباب جزينا يو أدلونا قراب المسا 5 إنحشا قبر هندسي نلوم عدو مالني عدو ماي دكتور تصفى مريم محاري كاب عد إنجليزي دكتور تصفى مريم محاري أب لندن جرينويتش يونيفرسيتي يمهر دكتور تصفى مريم محاري دايركتور عالم لخاوي شركة نات مرتي كوينو أبو زحات هاجرات سريحو أب إثيوبيا كاكوتشحن شعتين كاكوتشحن عسر شمون تن زمسرتو شركنا أما إتزخونو مرحتي منجستن مناجرات منجستن بحتى ون تكالات أفريو مكتل طلال المينستر بزحات مينسترات أبالات برلمان جنرالات أما حضرتي إثيوبيا ميهيرو من أمريقو من حدا كابتوم نزع الدل تتقيمو استمرق زين إثيوبيا زمرح زلو دكتور أبي مخانو وي دكتور أبي أحمد يركبهم دكتور سفماريام بزي كازي أب تشاينا ون عسرت خلطة عامتات تمالاليسو دحري عسرت تشحزوهم تمهارو أمريقو نسون مسارحتون مالتيو نبوزحات هاجرات نبوزحات تكالات بوليتيكا فاينانس نقدي تزرقيهم بما يسرح اللو توم سوزمر تمهارو دكتور تسفماريام أب هندي سنغافور ماليزيا غريخ زامبيا ون يسرح له صاحب حجي دكتور صفا مريم من نمجي مرتا ديغرو بس نقطة بخوينو كاب أسمرا يونيفرسيتي زرخوو مخانو ينقر ويفلت كالون بزح له زرزرات كن زارب نخيل بزعبا دكتور صفا مريم كينو حناقن ملالي الزغالة سكوئيو نلوم عنتنا كايدو علال أبدأ زلونا إيرتراويان ناي فتحي من قصقاسات حفشاو خمي يمثل الله مستينا إيرترا كون النت مستينا حزب إيرترا كون النت يتي من قصقاس ناي فتحي بلك عقات أمال دو انتاي زخون زلو دحرزنا إثيوبيا كونتات أب كمي كونتات يركبالو تنكف كنبولو إينا بزح سفيح سلزخانا نقول خنززرو أي كنكالينينا جن حفشاوي كنت كفوينا موني دكتور صفا مريم محري عدمي أخبير كاس لازم مساخا عتاد يخبلاتهم ون نقرنيخا مسكناكا نزع عدل سلذهب كان مسكناكا حتى يكون مجماري بخمي كنا كايدو زعلال انتي تبلني معي أتابلني بويزدعم نسو بهلنا سيون سيخ هذا قراربنا مسؤول مسؤول فقر له سلازسي أنا ونحجوسي نزع عدل سلذهب كاني سبولي لا قبر لنا شيء غني الله دكتور صفا مريم تي قدامي حتى كنا العلوز دلخو دحريزي أبي تبي أستفاد رخونتات حفشة جم كا كمي الله تناي فتحي من قصقاسات أبدق إيرتراز ملكت تجبو بتوح يزيد خيط زلو ولاس تمزابيلو وي زخنا من قد سيحتو ليو سيحتو انتو خوين خسلا من تاي مسلكا هو سعيد بحكي بجيف مقدم بر مخنياتو تحت خمسة عدلو خبزة ناب إثيوبيا زمسألو تمو أب هاجر ناس ناي سلام كنا تاج إثيوبيا نيرتران تعاريقن زبلتي ناي بعد بهذا نبرة سلال دوب ناخي تحنس زعبا فتح ختزارو ديمقراطية ختزارو ساركيبكم زبلكو أنقوا أسرع مزاكل حلي هنا إيرترا خمزي الناس هاجو مسي ماستيكا ختحيخ كم زي تخيل عينة لمستهاجر كوينا خلت نجر كنجبر كم زي نخيل عينة كويني قريب كله عقال هنا كوينات سلزلو ويعني حنجيدا سلزلا دوبنا سراويت بعدي مريتنا حيزو خلص سخطكم كأركبكم زبل ولا خبز درابيتنا خيتر في من حضارات من قلنا دركبه خمزي كانت انتاج أو يزي ما سجم نيرو أتاخذ يوم نجبر نخيلنا سدرانا أبز بحري وجم بحر سلنا قمت زهولو معبال عاد حبشة زبهال بأنا بلي حليفو كل جزية كوينات سجم من قدام تمن
كل جزء يزقاطمنا كنت تشيشاي وين زقاطمنا ግን ዞም ኩሎም ገዛእቲ ዝበሃሉ ቱርክን ግብፅን ጣልያንን ክመፁና ከለዉ ኩሉ ግዜ በኣና ምስ ጅምሩ ብዳሕራይ ግዜ ከዓ ኮርስ መሳፍንቲ ሓበሻውን ክወሩና ገለ ጀሚሮም ሕጂ ምስ ክንድዚ ኢሉ ከሎስ ዓድናስ ባይቱ ይሓደገን ዓድናስ ካብ ፍትሒ ተዘናቢሉ ይፈልጥኒ ዓድናስ ብሕጊ ዝኸይድ ህዝቢ ኩሉ ሰዓት ወላ እታ ዝመረረት ግዜ ሓዲስ ዘመን ተረኺቡሎ ግን ሕጂ نحن حنت درجة راينا هنقبل نخير كوينات توب نحلو تولد سبب أخي حجي بريسكم مو كل عيناتكم ولدو شيء نجبر هاري يدقم زلهم حجس وهي مالت أتي انتهي بهلا بعد كم زي كوينات تقبل سين كل كوينات هتدون ختبليو إني رن إحنا خنوح كوينات تجير حجس كوينات تزازيمو تموتكم نحنا بيتنا لكم تدومكم نحنا تبخيات نحنا نبيعناهم جزيهم حجس جزية قسانتي أبزول درجة بس إحنا خلنا دحري حدش كنا تامزي كاس نو السخم أبى أطرحهم تأتوا كابت مرتهم ووصيكم أبى حنسا دا خمسة دا صحوية حجي بخمسة إسران قلنا أمد حليفو فاينال إن بايندين بهالخمسة حنسا وعلو في شيء حجي نسامر رجزية دحري جزية نحر حتيت كاني تمكروتيت دم بتعاموز بهارز نبر شعوب وين كم يجرنت نجرت عليو ننبز جزاء رسو نبزوف سوكف معرف جيجاتات راح ندافع سمع نسو نكسب مورالو سبيرو جيجات راح ببرب زغنهم مع بعد ملسنا على الجلد نساوتلهم تم نتمنجس المعقولة حلنا تتأمتنا إنه أنا حنت نجرت راحة تباهلا زي تغير نيرة لما بعد ذات حل بدوين قد قطوها كل معاتي وضعكها سياتا معسكرات تجراي قد قطو أب سوداني تأكلوا أب كل عالم كل تسأل من قدامس نانا أب أتراي نهاجرينا نجبر هاجر بعد من الحجي نزخول زرزر الكاد اللي من هاي إذا أنا قلت حنت معلدي زي إساس جيم أوفر مسبلس ما قدم بعد تخفي تحت وهي الحج مالتي حجت أنا نسو جيم أوفر يبل صبوا نحنا هم جيم أوفر نبي نعمنا الجنبار بعد ما تبهالي اللي ودا يدوب تبهالي اللي ودا يكونات تبهالي اللي حسابنا نكبر تباهلو نسخاتكم بعلكم بعد شيء مريحكم لنا ولدهم تسيو قصوا النار عين مجمر إذا خالص بينهم غيرو تقول بيبو تزارب زنبر نسمونه مجمر يا جزية قصكم النار أخم الفيديو ده ترى أخم قال يهم دك تجادلتي قال يهاتكم دك مرحتي قال يهات دك جزاهم كا كنا تحسد فيكم مساكم بعد نحن حج حسابنا نكبر لكم دوبنا تحسس وصرات فتحوا وامنا تدبر إلكم يأكل لكم تبدسكم مريحكم منا أبيد الله كابزي أستت مبالنا كابزي أزلق ملا مبالنا كابزي تعدلكم ستت تبلكم كتحلفوا أمو كالك كتودكم أزيو برتعوا هل الناس اللي نتحدثها من الشيء وزنبيلنا حدش مريح الندمس برئين له جن انت تبرابرنا حج ممكن حزان خيلينا أبعد توكب بلا شيء هو أقدس نتبهتي خاطر إسكالي بفلاي تاني بعد ماسي ناي بزحت هجرات أبنت إسكاب كندي مس أبو ورار أبو كلوا كال نجارات جيرانين يلكاب كند أبنت متكاسن أبنتنا بكند مختالن زي كنت أقصد أنا خاين عسران قلنا عمد صنيحو إنه بزح سبكا جوه حزوه مالتي أبزح حجي كرسع زي بلوت ناي بعد ما ولاتي وتشع 10 شو ما تنسلام مسكون أول بوجن تجراي نتي ناي بعد مخناتات بزي قبا سلزة تحزة أباس تسميري وبزح سب جينات قداي تفتح نزول ليلهم تعمل مخنيتاس تقصي إلى أموني تخبر نيرو بوجن إثيوبيا كنا بوجن نيرترا خونا ويكاتي إرترا ويدلاي فتحسي بخمن تزحزو يصبو نيرو بخمن يخحزو زقبو نزغم زعيات قدايات وجن مس إثيوبيا زل الناس أدم ما كلاو من استسلوز نبرو يعني نحنا دوبنا حنسوس أمجرشاون إرترات بهال بدرجة عالم بقدمات فلت عدي
ኢትዮጵያውያንን ባዕሎም ዝፈርምሉ ዶባት ዘለዋ ንፅር ተዓድያ ነይራትና እዚኣ ኩነታት ታሪክ ኮይኑ ኣብ ግዜ ፌደሬሽን እንደገና ተዓሚፅና ነታ ናይ ግዜ ፌደሬሽን ዓመፅ ድማ ብረት ኣልዒሉ ሓደ ወለዶ ፈቲሕዋ እዛ ጉዳይ እዚኣ እምበኣር ተባእስ ነገር ኣይነበረታን ግን ኣብ ባእሲ ዶ ገጢምና እወ ድሕሪ ባእሲ ከዓ ሕጂ እቲ ባእሲ ብዛዕባ ደው ድዩ ብዛዕባ ገለ ድዩ መዓት ቋንቋታት ነይርዎን ድዩ ኦፊሻል ንዛረብ ናይ ደው ሕቶ ኢሎም ኢሳያስ እዚ ናይ ደው ሕቶ ሓጎስ ጎፀኒሕና ብባዳም ብገለን ዝጀመረ ኢሉ መለስ እውን ዶብና ጥሒሶም ኢሉ ኣውጁ ኩናት ሕጂ እቲ መሪሕነት መንግስቲ ኢትዮጵያ ትግራይ ኣይኮነን ተዋጊኣትና መለስ ኣብ ፓርላማ ናይ ኢትዮጵያ ዕለት 12 ከምዛ ሎም መዓልቲ ዝክራ ዕለት 12 ሰነ ዕለት 12 ግንቦት ከይዱ ኣብ ፓርላማ በዓል ስየ እዞም ሎሚ ስታይ ዝኾን ዘሎ ዓጂቦሞ ትእውጅ ኩናት ወሪራህና ኣላ ኢሎሞ ኣብኣ ከይዱ ኤርትራ ወሪራህና ወይ ውፁ ወይ ክንድስቐኩም ኢና ዝበሃል ቋንቋ መፅኡ በዚ ከዓ ወለዶታት ተፀማሚሉ ስለዚ ሙሉእ ህዝቢ ኢትዮጵያ ኣኽቲቱ መንግስቲ ኢትዮጵያ እያ ተዋጊኣህና ኣብ ዝርዝር ክወስደካ ኢለ ኣይኮንኩን ኣብ 2018 ከዓ ማእከላይ መንግስቲ ኢትዮጵያ ይተዓሪቑና እዚኣ እንድሕር ተዓሪቕና ኣብ ትግራይ ኣብ ገለገለ ተዛረብ የብልናን እቲ ካልእ ሕቶ መንግስቲ ኢትዮጵያ ንምንታይ ድምፅያ ምስለካ ዶክተር እቲ ብወገን ትግራይ ብወገን ሕወሓት ዝተገብረ ነዚ ብደገ ዘሎ ኤርትራዊ መቃቂልዎ እዩ በቲ ሓደ ወገን ሓቆም ኣሎ ህዝቢ ምስ ህዝቢ ክዕረቕ ይግብኦ ዝብሉ ኤርትራውያን መፅኦም በቲ ሓደ ወገን እዚ እኮ መቐለ ዘሎ ናይ ሓንቲ ክልል ምምሕዳር እዩ ስለምንታይ ክንዲ መንግስትን ክንዲ ናይ ሃገር ምምሕዳር ተቆፂሩ ክዝረብ ዋላ እቲ ካልእ ትረፍሲ ስለምንታይ እዩ ኣብይ ኢሳያስ መቐለ ሰጊሩ ሕሰቦ መቐለ ሰጊሩ ኣዲስ ኣበባ ዝኸይድ ዘሎ እዩ ተባሂሉ ዋላ እዚ ኣካትዒዩ ንኤርትራውያን ማለት እየ ድሕሪ እቲ ኩሉ ንብሎ ዝፀናሕና ድሕሪ እቲ ኩሉ መከራ ድሕሪ እቲ ኩሉ ናይ ይኣክል ጭርሖታት ብዙሓት ኤርትራውያን እዮም ስለምንታይ እዩ ኢሳያስ መቐለ ሰጊሩ ኣዲስ ኣበባ ዓሊቡ እዩ ተባሂሉ እዚ ንባዕሉ ኣካትዒዩ እዚ ዝበዕሉ ንብዙሓት ኤርትራውያን ኣታፋኒኑ እዩ ሕጂ ብመንፅርቲ ምስ ማእከላይ መንግስቲ ጥራሕ ዝግበር ርክብ እቲ ወግዓዊ ጥራሕ ዘይኮነሲ እቲ ወግዓዊ ዘይኮነ ግን ኣብ ኤርትራውያን ዝፈጠሮ ኣብ ኤርትራውያን ደለይቲ ፍትሒ ዝፈጠሮ ምትፍናንን ምፍልላይን ክነተክረሉ ስለ ዝደለኹ እየ ሽሻይ በጃኹም ዝናትኩም ወለዶ ሓድሽ ቋንቋ ይዛረብ እዞም ኣገሊኦም ኣያታተይ ዝነበሩ ናይ ቀደም ተቃወምቲ ዝበሃሉ ንሶም ኣብ ልዮምና እዮም ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ብዛዕባ ናይ እንዳማቶም ክዛረቡ ጉዳይ ትግራይ እንታይ ደባእስ ኣለኒ ብዛዕባ ተጋሩ ብዛዕባ ኤርትራ ክባእሱ ኣለኹም ንፈልጡ ብዛዕባ ኤርትራ ንኤርትራ ሰላም ኣይብል ካብ ባድመ ውፁ ኢሉ ተሰለፈ ትግራዋይ ኢልኩም ትፈልጡ ኣብ ዝሓለፈ 20 ዓመት ኤርትራውያን ኣብ ማዓስከር ኣይቀመጡ ኣብ ደገዛና ንቐመጦም ኣብ ኤርትራ ክንከይድ ከለና ምስ ህዝቢ ኤርትራ ኢና ንነብር ነርና ንምንታይ ኤርትራውያን ኣሕዋትና ማዓስከር ንገብሮም ኢሉ ክቋያቕ ኤርትራ ትግራዋይ ሰሚዕኩም ትፈልጡ እንታይ ተፀገምና ብዛዕባ ካልኦት ላለይ ንብል ድመፀና መርሓባ ያልና ብሃይማኖትና ብባህልና ሓገዝና ንዝደሊ ሰብ ትግራዋይ ይኹን ካልእ ይኹን ካብ ኩሉ ዝቐርበና መርሓባ ያልና ንሕጎስ ዕዳ ይብልና ፅቡቕ ይግብርና ፅቡቕ ግብርካ ክንቀፅል ኢና ካብ ሓሊፍና ግን ከም ሃገር ኮይርካ ኣብ ዝዝረበሉ ብነፋሪት ብሓሊፎም ንክስቶባ ሰላም ኣይበሎን ኣብዚ ባበጃኹም ኣይትእተው ከምዚ ኤርትራውስ ክንዲ ብዛዕባ ጉዳይ ኤርትራ ዝበኣስ ብዛዕባ ኣርሰናልን ማንቸስተር ንኣፍንጮ ክሰባበር ውዕል ብዛዕባ ናይ ኣሜሪካ ክዝቲ ውዕል ሕጂ ብዛዕባ ዩክሬን ክዛረቡ ውዕል ጉዳይና ንግበር ኢትዮጵያ ተጋሩ ክሳብ ካልእ ነገር ዝኸውን ኢትዮጵያውያን እዮም ክበኣሱና ከለዉ ንኢትዮጵያ መሪሖም እዮም ተባኢሶምና ሕጂ እውን ኣብ ውሽጢ ኢትዮጵያ እዮም ዘለዉ ኢትዮጵያውያን እዮም ናይ ኢትዮጵያ ተጠቂሞምላ ኣብ ግዜ ኢትዮጵያ ከዓ ሕጂ ከዓ ፀገም ተለዎም ኣብ ኢትዮጵያ ፍታሕ ኣሎ ኣብ ካልኣይ ንዛረብ ታዶብ ከዓ ናይ ኤርትራን ናይ ኢትዮጵያን እምበር ናይ ኤርትራን ናይ ትግራይን ናይ ኤርትራን ኣይኮነን ስለዚ ኣብ ጓል መገዲ ኣይንኺድ ኣብ ጓል መገዲ እውን ክትከዱ ይነበረኩምኒ ስለዚ ምስ ህዝቢ ኩሉ ሳዕ ዕሩቃት ኢና ፀገም የብልናን ድሕሪ ሕጂ ዕሩቃት ኢና ካብ ፀገም ኣብ መንጎ ወያኔን ኣብ መንጎ እዚ ኢሳያስን እንድያ ንሳ ከዓ ኣብ ስልጣን ከለዉ ክፈትሕዋ ኣይከኣሉን ምስኡ ኣብ መፅኢ ፈቲሕዋ ባዕሎም እዮም ካብ ፀወታ ወፂኦም ንሕና ጉዳይና ንግበር ሕጂ እውን ክፈላላ ኣይነበሮን
أزيو حمقيو زوم حجي بزعبا تقرأي تزاربهم بجاهم رحاقلنا بالو بزعبا تقرأي بعلوم تم تقار حواتنا خزاربنا خلو مسؤول من الزارب إرتراو قن بزعبا تقرأي يلو أرست خمس قال ليسي نو نحن هنا وكنا تاغبري زلو مو مالسي كني channelات ኣለዋ ክንደይ ተጣበቕቲ ሰብኣዊ ምሳላትና ዝብሉ ኣለዉ ነቲ ኤርትራዊ ጉዳያት ኣወንዚፎም ነቲ ናይ ትግራይ ጉዳያት ናይ ኢትዮጵያ ጥራሕ ዘይኮነሲ ናይ ትግራይ ብፍላይ ጥራሕ ከም ኣጀንዳ ልዒሎም መዓልታዊ ስለ ዝዛረቡ መዓልታዊ ብዛዕባ ዝዝረብ ዘረባታትን ሓሳባትን ከዓ እቲ መንእሰይ ኣቓልቦ ሂቡ ክሰምዖን ኣቓልቦ ሂቡ ብዛዕባኡ ክዛረብን ከዓ ተገዲዱ ሕጂ እንታይ እዩ ክግበር ዘለዎ ኦፍ ኮርስ ነገረኒ ኣለካ ብዛዕባ ሃገርኩም ብዛዕባ ኤርትራ ጥራሕ ተዛረቡ ትብለኒ ኣለካ ግን እቲ ፈተነታት ከመይ ክሰግሮ ኣለዎ መንእሰይ ወይቶም ንኤርትራ ጥራሕ ንግደስ ተኽንገብር ኣለና ኩሉ እቲ ብዛዕባ ኤርትራ ዝግደስ ኣካል ብምሉኡ ብሓንሳብ ይስመር ተቃዋማይ ደጋፋይ ዝበሃል ቋንቋ ቅበርዎ ሓንቲ ኤርትራ እያ ዘላትና ንሕና ካብ ዳያስፖራ ኣለና ኣብ ዳያስፖራ ኢና ዘለና እቲ ንዛረቦ ዘለና ንዓና ይኮነ ነቶም ኣብ ዓዲ ዘለዎ ኣሕዋትና እዩ ማለት እንድሕሪ ኣብ ዓዲ ኮይኑ ኣብ ለንደን ተቐሚጡ ኣመሓዳሪ ናይ ሰንዓፈ ወይ ኣመሓዳሪ ናይ ዓዲ ተከሪዛን ክገብሩን እዮም ገለ ኢሉ ዝሓልም ዘሎ ፅሉል እንተልዩ ተበራበር በልዎ ንሕና ዘዛርበና ዘሎ ኣብ ዓዲ ዘለው ንሶም ክቆስሉልና ንሶም ክሕጎሱልና ኣነ ስልጣን ናይ ማንም ሰብ ክወስደ ድሌት የብለይኒ ንሶም ስለዚ ኣብዚኣ ምሳኻ ብዛዕባኦም ንዕልል ዘለና ኣነ ብዝመፅአ ቁሩብ ናብራይ ክገብር ከለኹ እቶም ካባይ ዝነፍዑ መዛኖይ ደኽዮም ርኢ ኣለኹ መዛኖይ ብሳሃሮ ሓድሩ ኣለዉ ምንኣሶም ተቆልዮም ሓድሩ ኣለዉ እዚ ስለዚ የቕሰና ኢና ኣነ ንስኻ ንበረ ሎሚ ካልእና ዲና ዕላ ኣብዚ ገዛ ክንደይ በፂሓላ ኣብ ስቶክሆልም ቢዝነስ ከመይ ኣሎ ኢሉ ብዛዕባ ካዘ የዕልል ብዛዕባ ሂወትና ብዛዕባ ኤርትራ ንዕልል ኣለና ስለምንታይ ዓድና ስለተገድሰና ኣብኡ ዘለዉ ስለዘውሂና ስለዘይቀሰኑ ንቡር ስለዘይረኸበ እዛ ዓዲ ሕጂቶም ብዛዕባኡ ዘገድሰና ሰባት ኩላትና እንታይ ነይሩ ታሪኹ ምስ መንግስቲ ነይሩ ህግደፍቲ ገለ ዝበሃል ቋንቋታት እሞ መፅኡ ሰብ ኣብ ከከብሓ ሰብ ኣባባ ክትኣቱ ነይራ ፈንጥስዎ እሱ ተቃዋማይ ደጋፋይ ዝበሃል ኣልግስዎ ብዛዕባ ኤርትራ ጥራይ ሕጂ ብዚኣ ሓዳሽ ምዕራፍ ኣለና ቅድሚ ሕጂ ኣብ ካልእ ነይርና እንትኾና ብቕሬታ ንሕለፎ ትፀባፀበ ነገር ተለካ ኸ ብሕጊ ንፀባፀብ ድሓን ዝበደልኮ ተለኒ ካብ ሕጂ ንድሕሪት ግን ሓድሽ ምዕራፍ ትኸፊት ኣሎ ኣብ ኤርትራ ሎሚ ንመጀመርያ ግዜ ኣብ ታሪኻ ናይ ፀጥታ ፀገም የብላን ኢሳያስ እውን ባዕሉ ከምኡ ኢሉና ናይ ፀጥታ ፀገም የብልናን ሕጂ ኢሉ ኦኬ ብፀጥታ እንድያ እዛ ዓዲ እዚኣ ቅዋምና ደስ ኪሉ ባይቶና ከይተኣከበ ፓርላማ ዘይብላ ኩሉ ደስ ኪልና ዝነበርና እንድሕር ናይ ፀጥታ ፀገም ዘይብልና ሎሚ ካብ የመን ዝመፅእ ፀገም የብልናን ካብ ጅቡቲ ዝመፅእ ፀገም የብልናን ካብ ሱዳን ዝመፅእ ፀገም የብልናን ካብ ኢትዮጵያ ዝመፅእ ፀገም የብልናን ስለዚ እዮ ገዛና ንግበር ባይቶና ንትከል ሃያቱም ሰባት ኣብ ዓዲ ዘለኹም ሎሚ ንስኻትኩም ንቡር ሓድሽ ናብራ ጀምሩ ሓድሽ ሂወት ጀምሩ ተመርዓው ዘይተመርዓኹም ዝደኸምኩም ኣዕርፉ ንሕና ከዓ ዓቕምና ዝኾነ ክንሕግዘኩም ባይቶና ምርጫና ጌርና ብሰላም ትነብሩሉ ኣብዚኣ ግን ዶክተር ክኸልፈካ ቅረታ ግበረለይ እቲ ንነዊሕ ዓመታት ብዙሕ ዝወረደ በደላት ኣብ መንስያትና ብህዝብን ብከምዚ ብቕረይ ፍታሕ ጥራሕ ኣፍልጦ ከይተዋህቦ ወይ ከዓኒ ዝከሓዝ ተኻሒሱ ካልእ ማለት ብዙሕ ምስራሓት ከይሓለፎሲ ብቕረይ ፍታሕ ጥራሕ ብከምዚ ትብሎ ዘለካ ክፍወስ ክእል ድዩ እቲ ናይ ኤርትራ ሽግር ነዊሕ ዓመታት ስምራት ኣይገደፈን ድዩ መንስያትን ኣብ ህዝብን ኣብ ሙሉእ እቲ ህዝቢ ኤርትራ ብከመይ ክትዓረቕ ትደልዮ ኣለካ ብከመይ እቲ ተቃዋሚ ደጋፍን ንግደፎ ትብል ኣለካ እንታይ መንገዲ ወይ እንታይ ኣማራፂ ስለ ዝቐመጥካ ወይ ስለ ዝረኣየካ ኢኻ ንግደፎ ትብል ዘለካ ስለምንታይ ከምኡ ዝብል ዘለኹ ንግደፎ ዝብል ዘለኹ ኣብቲ መስራሕ ንክንመፅእ ኢና እዚ ጀብሃን ሻዕብያን ተዋጊዮም ኣብ ኤርትራ ተዳሚዮም ደቂ ክልተ ደቂ ሓንቲ ስድራዮም ተቃቲሎም ኣብ መጨረሻ ግን ገሊኦም ከዓ ሱዳን ምስ ከዱ በዓል ዘምህረት ገለ መለ ዘለዎም ከዓ ተመሊሶም ኣብ ሻዕብያ ኣትዮም ከይተቃልሲ ክንቅፅል ኢና ተባል ተዳሚና ህዝቢ ኤርትራ ክፈልደና ይፅባሕ ንጎ ሕጂ ግን ተቃልሲ ቅፅል ስለ ዘሎ ብሓንሳእ ንመፅእ ኢሎም ኣስመራ መፅዮም ኣብ ኣስመራ ምስ መፅእካ እውን ምሕረት ተኣዚዙ ምሕረት ተኣዊጁ ዝኾነ በል ተዳሚና ኢና ካብ ሕጂ ንድሕሪት ገለ ሰባት ውድባት ሓሸውየ ገለ ኢሎም ገልፅዋ እታ ኢሳያስ ዝበላ ነብታ ጥቑ ነይረ ክዝረብ ከላ ልዕሊ ኩሉ ግን ሸዓብታ መዓልቲ ዝተገብረት ከንታይ ነይሩ ኣምነስቲ ተኣዊጁ ዕለት 20 ሰነ 91 ኣምነስቲ ተኣዊጁ ስጋዕ ሕጂ ክንዳመፅ ፀኒሕና
ስለዚ ኣብዚ ኩሉ ኣብዚ ዝተገብረ ቃልሲ ዝፈሰሰ ደም እንታሽሙን ብኩሉ ብውልቅ ድሕተ ሰብ ተልዩ ሓተ ትኽእል እዩ ደይኮነ ግን እቲ ፖለቲካዊ መገዲ ዝተራፀምናዮ ተዓፅዩ ኢሉ ብኣዋጅ ተኣዚዙ ማለት እዩ ሕጂ ከምኡ ገበር ማለት ኣይኮንኩን ኣነ ሕጂ ዛረብ ዘለኹ ሕጂ ግን ኣብ ኣነ ክንበፅሕ ኣብ መገዲ ኣብ ፅርግያታት ለንደን ኣብ ፅርግያታት ጀኔቫ ኣይኮነን ክግበር እዚ ኣብ ኣስመራ እዩ ክግበር ትዕርቅ እንተኾነ ኣስመራ ንእቱ ኣብ ኣስመራ ሽዑ ክንመሓሓር ዲና ክንፀባፀብ ዲና ሽዑ ንዛረበሉ እዚ ብደገ ኮይንካ ጫውጫው ግን ይትረፍሎም ሓድሽ ምዕራፍ ተኸፊቱ ስለ ዘሎ ትካዕ ተሳኣና ሓደ እንዳሓለፈና ምዕራፍ ሙሉእ ዕርቂ ንኸይንገብር ሕጂ እውን ኣይነሕልፎ እንተወ ድሓር ከዓ ቶም ዝቐጥቀጡን ቶም ተቐጥቀጡን ብሓንሳእ ኢኹም ተሰዲድኩም ዘለኹም ዕዘብ ኣለኹ ነብዚ ብሓንሳእ ዝነበርኩም ብሓንሳእ ተሰዲድ ንኩሉ ያረኻኺባህሉ እዛ ነገር ሕጂ ኣብኡ ተተፋኒንካ ምንባር ሎሚ ሓደ ሰብ ቁሩብ ጥንቅቕ ኢሉ ዓድኹም መላለስ ስለ ዝደለየ ስም ስለ ዝበለ ደጋፋይ ትብሎ ካልእ ሰብ ከዓ ዝያዳ እንታሽሙ ጫውጫው ስለ ዝበለ ወይ ንሓዱ ስለ ተናቆተ ተቃዋማይ ትብሎ እንታይ ስለ ዘፍርኻ ኩላ ዕንክሊል እያ ትብል ዘላ ኩልኩም ኢኹም ውፅዓት ሕጂ ዋላ ትቅድም ንመጀመርያ ዘቕርብ ኣድቫንቴጅ ረኺቡ ገለ ዝቐጥቀጠን ዘበላሽዎን ተልዩ ትባህልና ይበዓፍርሱ ተበላሽዩ ዘሎ ክንፀባፀብ እንተኾናን ክንመሓሓር እንተኾናን ኣብ ዓዲ ንግበሮ እንታይ ይበሃል እዚ ብትግረ ኣድእኩዮ ደቡ ኣንበጣ ጥራዩ ልትካፈሉ ብሉ እንታይ ማለት እዩ እዚ ኣብ ግዜ ፀገም ሳንበጣ ብላዕ እዩ ሕጂ እቶም ኣንበጣ ለም ምስ በሉ ነቲ ኩሉ ግራት ካንገለ ንበልዕሉ ካሎ እንተ ሓደ ንዕኦም ንብላዕ እዮም ተባሂሉ ንዕኦም ንምሓዝ እዩ ሕጂ ንዕኦም ምስ ሓዝዎም ድሓር ከተብስሎም ከለካ ንዕኦም ምስ ሓዝዎም እንዲ ዝማቐልዎም እዚኦም በዚ ዝወጥቁ ዘለዉ ናተዮም እዞም በዚ ዝወጥቁ ዘለዉ ናተኢሎም ዝተባኢሶም ምስ ከድዎም ከዓ ኩሎም ደፊሮም ሕጂ እዚ ሕማቕ ባህሊ ዘለዎም ዓዲሲ ኣንበጣ ከይሓዝዎ ከለዉ ስማቐልዎ ብሉካ ሕጂስ እንታይ ንርጋእ ብወገንቲ መንግስቲ ከሞ ዶክተር ብወገንቲ መንግስቲ ከ ከምዚ መንግስቲ ረሳዓዮ ንሕና ንትከል ንዓኒ ወገን ኣፍልጦ ከምዚ ዋላሲ ኣዋጅ ድዩ ኣፍልጦ ድዩ ሂቡ ኤርትራውያን ከኣቱ ከም ዘለዎም ኣፍልጦ ክህብ ኣይግብኦን ድዩ ወይ ከዓ ኣፍልጦ ክህብ ክፅበ ኣይግብኦን ድዩ ንእቶ ኢልካ ወይ ንኽይድ ኢልካሲ ብዛዕባ እቲ ንወልቀ ሰብ ክወርዶ ዝኽእል ሽግርን ክወርዶ ዝኽእል ኣደራዕን ኣብ ግምት ክእቶ ኣይግብኦን ድዩ ማለት እቲ እምነት ከኣሎ ድዩ እቲ ኤርትራዊ ሕራይ ሓዱሽ ምዕራፍ መፂ እሞ ሃገርና ኣቲና ክንሰርሕ ብዝበለ መጠን እቲ እምነት ከኣሎ ድዩ እቲ እምነት ኣይኮነን ድዩ ክስራሕ ዝግብኦ እቲ መንግስቲ እንተወ ሓደ እወ ነይሮም ጌጋታት ሕጂ ግን ዓድኹም እተው ኢሉ ኣፍልጦ ክህብን ወይ ከዓ ፀውዒት ክገብርን ክንፅበዮ ሳይግባአናን ድዩ ብከምዚ ትብሎ ዘለካ ኣቕልል ኣቢልካ ዶ ትሪኦ የለኻን ኣቕልላይ ኣለኹን ሓቅኻ ከሽሻይ ከቕልሎ ኢለ ይኮንኩን ጥራሕ ዓቕምና ንግበር ንኽብል ኢለ እምበር ቀንዲ ምሕንጋድ እኮ ካብ ኣስመራ እንዲ መፅኡ መጀመርያ ክጅምረልካ ከለኹ ወይ እዚ ማስቲካ እንዳሓየኽና ክንስጉም ከም ዘይንኽእል ገይሩ ክቆፅረና ዓብ ድፍረት እዩ ኩሉ ክንገብር ንኽእል ነርና ቅድሚ ሕጂ እውን ኣብዚ ባእሲ ዙ እንደብፃሕ ኣይነበረን ባይቶና እንዳሓዝና ክፅግመና ከሎ እታ ባይቶ እታ እዋን ባዕላ ናይ እዋን ሓደጋ ኣዋጅ ከተኣውጀና ትኽእል እያ ነይራ ስለዚ ቅዋምና ሒዝና ምርጫና እንዳገበርና ክንቅፅል ነርና ኢትዮጵያ እኳ ትገብራላ ብዓቕማ ዲሞክራሲ ቅቡል ድዩ ዘይቅቡል ብዘየገድስ ርእቶ ይሃለወካ እንተ ሓደ ግን ባይቶኦም ንገለ እንዳገበሩ ገይሮም ወያኔ ከማን ምርጫ ገይሮም መቅዳማይ ብኩሉ ተኸቢብና እንዳበሉ ሕጂ ኩሉ ክንገብሮ መኽኣልና ከንፀገም ካብ ኣስመራ እዩ ግን ናትና ንግበር እየ ዝብል ዘለኹ እንተው ሓደ እቲ ሕቶ ሃየበል ሕጂ ምሕረት ኣውጅ ወይ ናይ ዕርቂ መስርሕ ጀምር ገለ ንክንብል ከላንሲ ብሓንሳእ ኮይና እዞም ዳያስፖራ ዘለና ብሓንሳእ ኮይና ንዛረበሉ መገዲ ንድለ ሓደ ቋንቋና ሓደ ፀገምና ሓደ ባህግና ኩላትና ከዓ ብስደት ኣለና ኩላትና ከዓ ብቕስንቲ ኤርትራ ንሕጎስ ሰባት ኢና እቲ ናብኡ ክንከይድ ዝብል ክንደይቲ ዝኸይድ ናርባዚ መብዛሕቱ ኣይከይድኒ ዋላ ሕጂ ንሕራ ኣውጅ ኢሳያስ ብፅሒብ ንክምለስ እምበር ክንደይ ሰብ እያ ሃያብል ፓስፖርትካ ረክብ ኤርትራ ክትኮን ተለካ ክሳተፍ ተለካ ካብ ዜግነት ሒዝካያ ዘለካ ግደፋ ሕጂ ሙሉእ ብምሉእ ኣብ ክልተ ዜግነት ኣይንፈቅድና እንተበለ ኤርትራ እንታይ ክትገብር ክንደይ ሰብ እያ ፓስፖርት ኣሜሪካ ረኪባ ንኤርትራ ትኸይድ ተቕሊላ ክንደይ ሰብ እያ ኩላ ሰብ ሕለኽለኽ ክትብል እኳ ሕጂ ደየባእስ ምን ይምደብለና ዘሎ ኣብ ወፃኢ ሕብረተሰብና ዲያስፖራና ኮሚኒቲና ነደልድል ሕውነትና ነምፅእ ሓንቲ እያ ባህግና ሓንቲ እያ ድልየትና ንዓ እዚ ሓብተይ ንኤርትራ ክመላለስን ኣነንሲ ሓንቲ እያ ባህግና ኩላትና ከዓ ቅሳነት ዓድና ቅሳነት ሓብትና ዝሞተ ክንቀብር ተመርዓዋ ክነብል እዙ ድልየትና ሕጂ እቲ ሕቶ እውን እንተኾነ ብሓንሳእ ኮይና ንሕተቱ ንኽብል ዳእያ እምበር ድሕሪኡ ሽኹም ምግቡት ከለና ክንዲዚኦም ከዳዓት እዚኦም ገለ ድብልሲ ብፍላይ ብክድዓት ድሕተት ሰብ እንተልዩ ሕጊ ክፀባፀቦ እዩ እዚ ብይምሰል ስኡልካ እንዳላ ገብካ ዝግበር ዘረባ ግን ገዲፍና ኣብ ቤተ ክርስቲያናትና ኣብ ማሕበራትና ኣብ ከባቢና
نتأمر بحنسا كابو شو حدش معرف تجمير سلوزلو إرترا ناي هتصقم يبلان يلو إساس بعلا أوجي سلوزلو صقم يبلان حجي مخته ودي صبو أبدأ حجي نزلو كلتا شافات كم يجرون كم زكرارو وحسب كتصبئ بتحد وجن مس من قصير ترى خوينا من أبز دقو في إرترا ينالو بتحد وجن كاد اللي تفتحينا يلوم نايس نحو واحد دقو في اللو سلسة وجن كا إرترا تدلينا كابزهم كلهم أكلات وتينا نيرترا خنت مثال نازل اللو حجي زوم ثلاثة أكلات بخميك تعرقوا يخولو انتهي يخبر زلوا إرترا تعبين إرترا قدامنا نهب إلهم تمنع أبي دقفتي أب حد مسمركم وصو تمنع واحد دقفتي أب حد مسمركم وصو مستم إرترا زبر زلوا خرخبوا تايم كجبر زلوا من انتهى خبر الله من انتهى إجام كتصوت الله نتوم حواحاتني أبن تفوز أبن تفوز حواحاتن زخون زلوا محرت أورد لكم إلنا نرسعيهم ثم زعبا إرترا نقدس كم بحنسا نمسا عنك فاز زخونو خات خوينهم كم ونخسرح كلها بحنسا نكالسو بحدد نسوخنا بحنسا أكوينا بحنسا نحنا لابد إرترا تراي تقدسنا ندحر تجارو ساب إرترا ندحر مسيوم أتحجزوهم كبلينا كان الدنس قبرو لهم نقريب اللي أبوزي ندحري بزخون خابزي ندحري كاب جبايا خون قاب قلة ثميات أميوم ندحري لهم تجارو كاسيني حدرنا ود سبي أو خم أخدبر خيلي كان جن أمونكو إثيوبيا أبوشت إثيوبيا زجبر دلو ناي بوليتيكا أوروب أصله زخنة أي ملكة ناني سلزة بزعبا أبن بزعبا حواحاتن كزارب زدلي غنعكا ثم زعبا إرترا تراكن زارب ندلي تقوام ناخد تكبرلنا عد ناخد كسلنا ندلي بحنسا نمسا تقوامتي زقدف قلقلة بها قانقا قديفنا بحنسا نحنا نمسا بزعبوهم مزرابا يدليناني نحر قزي اليوم زعبو خزارب يكونوا نحنا نمسا نحنا قنا أخيواتاتنا نقبر تي أكل نحر أبقى وشتوهم بزعبو خزاربو وزدري سبعة اليوم يجمع يفلالت يأكل ريكلايم يقبره حزبي كل سبب أبو يمساش توم نانو بزعبة تقرأي ترى نحن نزارب ندل بسي ممرونا دبلو تاي أكل تبراند نيم كمنزع له من يأتي أكل بزعبة شرحته فلوتي أكتن شرحته مليسكا أب حدا بوتانا أحسن يأكل مالت كو سجن يأكل ولا تفقدف دلو منكو جزئي يكونن يزبل نيرو حجيجن إساس بعلى جزئي للنالو حنسا أنا مسح حجي كلنا هنا يأكل سجن يأكل في السدد يأكل بدي قوام منبر يأكل ميوخ اندال كام خاد إنا نبل زلنا زين نهدف تكون نزخون يكون إرتراو تمل بوتا نتدارون ناتهم عدهم اللاتهم مسيتي بعدنا نبر بيننا زبل قروق سيدلو منبر عدهم اللاتهم عدنا نحزنا سلز بزعبا أبين قالن يلو تزارب سب حنت غزي خنو يبلنا بهلاين نايا أكل مستقص كاسي حنت حتى متياتني تنايا أكل زبل علم لغوي تكال أبز زحلفة عوارح مسحوحات كسرح مخانن قال مستيرات كم زولون كابو ممرحتات كم قبلن منجتاتون زولون حجي بزحات يرتريان تساتفون زولو تكاليو بزحات مهراتيهم بزحات عقم زولهم سباتيهم كمير كان خمسة عين التكال كتقول له تقل مردو دو أي حايشن أردي كاخت مالسو دو أي حايشن عند حرداني بس تبلو زل خمدم دم تاخوينو من قدون دحران تصيروا مسحوحات كسر حيلو نتي إرتراوي عن كفات هيكونن دو بخمي يخخب الدوه زلوا تي إرترا راح تقدسوسي كم يجرو خب الدوه لو نازين نحر مسوق سرح زي كيلو ندحر كساب حجي بوحات غيركا في التحكم تسيو بمس حواحات كاين كاس مرخ اوتو يزبل ندحر له خوينو نتي إرتراو زلوا بدوه تاسي عابي مونتاخ قبر زلوا مجمريا أنا زفلتو يأكل إرتراو يأكل مجمريا كم رأيا بلوبرينت خوينا د سرحتون زابلنا استقبلت اخيبات او خيده بعلي دخل سنه فيديو خري از خاله او الى يوم تمرጫ خبر كله ابو الى يمسو نصراتين سلمتا ابو خيده مهنياتو انا بزخون يكون اخيبا دارغا بز حكينا ادمنستريشن جلري خاني فنحنا ابس مرح خبرالو الى سلازام من سعد انجليز كلم من جلسي يحفر من سعد انجليز زعبا خالد زعبا تمرت دقيق زعبا قلي تزارو منبر زعبا بدايه تراخ زارو يحفرني نعم كم لما أنا يجي قبرني أي كدوني أي كدوني أنا يأكل زخوت كسر من تاي وعمل تكبر تقول سلزنا ورتاي سلسة يمك ألا بزح جزء زي دو بتحنسس زي أسرات فتح دو بدنا عايقين تقوام تتغلل المهنياتو تقوام اللي حرت تكبيرة تبايتو يو زعبان كان هبانيلو زي دو بزحنسس الحراد لا يخوينو
እቶም እስራት ዝፍትሑ ከዓ ተቃዋሚ ዝፈትሑ ምክንያቱ እታ ዓንቀጽ በዓላ ልዕሊ 48 ሰዓት ወዲ ሰብ ክእሰር የብሉን ስለትብል ስለዘላታ ስለዚ ጥቕልል ኣቢልካ ተን ሰለስተ ጭርሖታት ይኣክል ሓንቲ እየን ቋሚ ተግበር እዩ ዝኾነ ሰብ ንዓይ ዝፈልጥ ድማ እንተው ሓደ ዝሓለፈ 20 ዓመት ብጀካ ቅዋም ካልእ ቋንቋ ተዛሪበ ይፈልጥኒ ቅዋም ጥራሕ እያ ንዓና ትጠምረና ምክንያቱ እታ ቅዋም ብዛዕባ ኣብ ኤርትራ ዝነብሩ ሰባት እያ ንኤርትራ በብዓዳን ከባቢኣን ምምሕዳር ኤርትራ ብመናብር ይምቀል ነፍሲ ወከፍ ሰብ ከዓ ነታ መንበሩ ደቂ ሰንዓፈን ንወዲ ሰንዓፈ ክህብዋዮም ደቂ ሳሆን ሳሆ ክህብዋዮም ደቂ ከረን ንኸረን ክህብዋዮም ብኸምኣ ከዓ ኤርትራ ዝመስል ንሙሉእ ኤርትራ ዝውክል ባይቶ ክመፅእ እዩ ዕማመት ዘለዎ ዳዊቱ ዝሓንገጠ መፅሓፉ ዝሓዘ እስኩኒሳ ገሊኣ ኩል ዝኾነ ሰብሲ ኣብኣ ንኤርትራ ትመስል ባይቶ ክትህልወና እዚኣ እታ ትምኒተይ ሕጊ ኣለና ውክልና ኣለና በዚና ውድባት ኣይኣምናነ ውድባት ኣብ ኤርትራውያን ክውለዳ ትባይቶ ይኽወልደን ናይ ውድባት ዝበሃል መናብር የብልና ናይ ዓድታት መናብር ኣለና ሕጂ ብከምዚ እታ ይኣክል ኣብዚ ንክትከይድ ኣበጊስናያ ነርና ኣብ ካልእ ዘእቱ ምክንያት የብላን ሕጂ ቀደም ዝመሽመሹ ቀደም ጌጋታቶም ወዲኦም ሰብ ዝረመሱ ሰባት እንድሕር መሊሾም ኣብቲ ይኣክል ኣትዮም ኣሎ ኣልግስዎም ናትኩም ይትኣክል ናይዞም መንእሰያት ፍራንክሊ ንዘራረብ እዚ ጥይው ኣይንበል ሕጂ ዝኾነ ይኹን ሰብ ነዛ እዋን እዚኣ ኣብኡ ንገብርኒ ኢና ምስ ወያኔ ክንከይድና ገለ ዝብል ሰብ እንተልዩ ፕሊዝ እንታይ ኣክል ሒዝኩም ማምፁ እስኹም ንሳቶም በቲ ዝነበርዎ ናይ ኣዋሳኹን ናይ ካልእ መዓት ገልጠምጠም ዝነበሮም ሰባት ነይሮም ብኡ ይቐፅልዎ ዋን ኔሽን ገለ እንዳልካ ሕጂ ንዕኦም ንምጥቃዕ መዓት ሓይሊ ይጠፍእ ኣሎ ከምዚ ኮይንካ ኢልካ እስማት እንዳጠቐስካ ጠጠው ይበል እዚ ፕሊዝ ኩላትና ደቂ ሓደ ዓዲና ኩላትና ሓደ ህዝቢና ሓደ ይባህግና ኩላትና ከዓ በታ ቅዋም ንጥመር ስለዚ I think ኣኼባታት ደይ ኣብ ወፃኢ ኮይንካ ኩናት ደልዕል ብረት ደልዕል ሰብ የብልና እታ ትግበር ዘላ እንታይ እያ ምዝርራብ ኢና ንኣቢ ዘለና ሕጂ ንሓድሕድና ንዘራረብ ሓድሽ መሪሕነት ነምፅእ ጠርናፍ ሓንቲ ሕቶ ዘላቶ ህግደፍ ኢልና ኣይንብለ ዋን ኔሽን ኣይንብል ይኣክል ኣይንብል በታ ቅዋም ንጠርነፍ ወደ ሓንካ مساء تخيد كم مالس كم مارس انت خفت أرالون وين تخبر الله تبل حتى مسياتني نايتجراي إليت وي بوليتيكيين هات نازهلو في الميديا نطفو سبات إرتراسي وي إرتراوس مستجراي وي مستجراوت كزاربن بسلام كنبرن تخوينس قديمو إرترا أب تجراي جينوسايد كم زفت أمد كإمنا اللو يلوم كم روق حيزهم تقولوا زبوج إرتراوين كا وإرترا فسيما أمو سو جنزبنا كنوفل لنا كنحجز لنا جنزبنا يلوم جنزبهم زواتو بزح جزء يقرأ هذا حتو حلفنا توسيدهم ما بكن حزب إرترا بديلنا إنا مو يتحزلنا زبلوا له بزحات إرتراوين حجي إرتراوين كسب زخونة خا نا إرترا قد دايم الكتومي نا إرترا قد دايم تزخون خا القاءات وزارو بيوم حجي مرداد يزقبا نزيهم من السؤال يزقبا نزيهم بزيكم كخمير كخسر حلوه ويكمير كخطردو مالكا ناي جبن سمعت كسمعوا إرترا وهي جبودي بملؤ حزب إرترا ناي جبن سمعت تسمعوا كحس زدلن زيدلن أنتار إرترا زدلن زيدلن كزارب إزي كمي تريو خمي كعرق أو كمي كفوس يخيل كتأمن I think زي توم كومو جنسايد فسيم كحماق سمعك هلا يقول يلوم دزارو سبعة انت اليوم دحان أو حق الرهبنا لنا نخيط من يتحدث تبديل له دحري لني مرتعاتهم زيو مدري مسوى دحين تبدلس كن كحسينا احنا ونتبدلوا نحر اليوم كحسيوم السود دحرنا نركب له أبزي مسيان عاي أو أبدياسبورا خوينا كمزي أمزي تأمن يلو حدث أو كبل ليجن قرب بس سألالي خاب كله كعبر رأي خبله ثم مالتي ناين دامن دفرت ممالك تاريخنا نفلت إلى نحنا حدث بمسيو بزعبها تجراي دا مالت حجم مرة حزب تجراي حزب إرتان حنت زي قبل نص حزب مقانون من حزب تجراي وياني مالتك تسمع درخبوا يقولوا أبتد وياني مالت أبدي سابق يديروا يرمي تعانت بلاسوتات دتريو تعانت نبرد دتريو أبوزاون برنا إثيوبيا بدولار زرقي حما بزبز يوم زلو زيوم كالوتيم فليات نتا نزلنا 10 شوعات نعمت صبو بيرم تطقموا لا وحدات له تجراواي صومو زحدر زحلف 10 قدين عمتن دخا تجراواي له لك كم تاب إيرترا كله بقلا حيالات استجبر نجا
ويستزرب ነገር ንህዝቢ ኤርትራ ይውክልኒ ስለዚ እቲ ህዝቢ ትግራይ ወፅዑ ወፅዓናዩ ንዕኡ ክውፅዕ ዝኸይድ ሰብ ኣይንቕበሎን ኢና ልክዕ ዝኾነ ይኹን ትግራዋይ ከዓ ንሓደ ኤርትራዊ ዝወፅዐ ሰብ ኣይክቕበሎን እዩ ሕጂ እዚ ኣብ ታሪክ ኣይንኸይድ ኤርትራዊ ንትግራዋይ ኣይውፅዖን እዩ ወፂዑ ኣይፈልጥን ንሕና ንተጋሩ ንሓቕፎም ንናኣልዮምኒ ዳምበር ንትግራይ ወፂዕና ኣይንፈልጥን ኢና ሓደ ፋክት ኣብ ታሪክና እንድሕር መፅኡ ሲ ካብ ዘበን ዓድዋ ጀሚርካ ቦታትና እግሮምኒ ኢዶምኒ ተቆሪፆም ዝመፁ ጣልያን ብበቕሊ ገይሮም ክስደዱ ከለዉ ታሪክ ኣሉላ ፍሉጥ እዩ ኣብ ሃገርና በዓል ውቤን በዓል ገለን ዝመፁ እንታይ ከም ዝገበሩና ንፈልጥ ኢና ኣብ ዕድሜና ካድሬታት ደርጊ ተጋርዮም ነይሮም እንታይ ከም ዝገበሩና ንፈልጥ ኢና ተጋላ ሓርነት ንህዝባዊ ግንባርኒ ወያኔ ተሳቲፎም እዮም ደቂ ኤርትራ እዮም ዓሪቦም ሕጂ እንታይ ናብ ዝሓለፈ 20 ዝሓለፈ ኩናት ኤርትራውያን ክስጎጉ ከለዉ ዘጋጠመ ክፍኣት ነገለን ኣብኡ ዝዓረበ ህዝቢ ኤርትራዊ ዓሪቡ ጀኖሳይድ ዲና ክንብሎ ንዑ ናቱ ዝኾነ ቋንቋ ነምፅኣሉ እዚ 20,000 ዝኸሰርና ድሕሪ ክንደይ ወያኔ ብዝመርሕዎ ሰራዊት እዩ ኢሳያስ እዩ ጀሚርዎ ገለመለ ዝብል ቀንጠብጠብ ኣሎ ግን ኣብ መጨረሻስ ሰራዊት ኢትዮጵያ መሪሕካ ኢኻ ብባድመን ብዓሰብኒ ብፅሮና ናቢልካ ዳኣቶኻ ኣብዛ ይንምፃእ ሕጂ ከዓ ክፉእ ነገር ይግበር ኣሎ ዶ እዎ ክፉእ እንድሕር ኮይኑ ንኣልዮ ንክሕሶ ኣብ ግዜኡ ምስ መፀ መን ምፅብፃብ እንተልዩ ኣብ ግዜኡ ንበፅሕ ሕጂ ግን ንዕኡ ይኮንና ንዛረብ ዘለና ንሕና ኤርትራውያን ብዛዕባ ኤርትራ ጥራሕ ኢና ንዛረብ ተጋሩ ክንዛረቡና እንድሕር ዘይደልዮም ድሓን ናብሶም ዓብ ጉዳይ ስለ ዘለዎም ውሽጣዊ ጉዳይ ሃገሮም ምስ ኢትዮጵያ ዲና ንነብር በይንና ዲና ንነብር ገለ ዝብል ስታይ ስለ ዘለዎም ንዕኡ ክፈትሑ ንግደፎም ንሕና ከዓ ናትና ጉዳይ ንፍታሕ ንሕና ዓድና ምስ ሓዝና ባይቶና ምስ ተኸልና ንሕና ድመረፅናዮ መንግስቲ ህዝቢ ኤርትራ ድመረፆ መንግስቲ ምስ ተተኸለ ቋምና ምስ ተኣወጀ ተጋሩ ከዓ ከም ኢትዮጵያውያን ኮይኖም ድዮም ከም ተጋሩ ኮይኖም ድዮም ሽዑ ምስኦም ከዓ ንዛተይ ተወፅዐ ሰብ እንተልዩ ሙሉእ ብምሉእ ንክሕሶ ተወፅዕና እንተለና ከዓ ካሓሱና ንብሎም ወይ ከዓ ንመሓሓር ሕጂ ወደ ዛረብ ነገር ይብልናን ዝፀገመት ዓድላህና ኣብቲ ዓድና ነቕልብ ንህዝቢ ኤርትራ እንታይ ሓሳብ ትህቦ ብመንፅርቲ ንደገ ዘሎ ኤርትራዊ ክገብሮ ዝግብኦት ዘለካ ሓሳብ ዘካፈልካ ህዝቢ ኤርትራ እንታይ ክገብር ዘለዎ ከምቲ ዘሎ ሓበሬታ ብሰንኪ ፍርሒ ካብ ህወሓት ክመፅእ ንዝኽእል ፍርሒ ዝፈጠረሉ ናብ ካልእ ወገን ወይ ናብቲ መንግስቲ ዝተፀግዐ ከም ዘሎ ይጥቀስ እዩ እሞ እንታይ ክገብር ዘሎ ህዝቢ ኤርትራ ከመይ እዩ ክሕዞ ዘሎ ነዚ ጉዳይ ምስቲ መንግስቲ ከመይ ገይሩ እዩ ክዘራረብ ዘለዎ ከመይ ገይሩ ትሽግሩ ብሰላማውን ብህዱእን መንገዲ ክፈትሖ ዘለዎ ዋላስ ሓይሊ ክጥቀም እዩ ዘለዎ እንታይ ትመክሮ ወይ እንታይ ሓሳብ ትህብ ንህዝቢ ኤርትራ ኣነ ኣብ ለንደን ኮይነ ምክሪ ክህቦ ዳርጋ ቁሩብ ሓውሲ ድፍረት እኒ ምክንያቱስ ብዓብኣ ኣብ ዓዲ ንሶም እዮም ዘለው እታ ፀገም ንዕኦም እያ ልዕሊ ኩሉ ወዲቓቶም ዘላ ኣብ ግንባር እንተለዉ ንሶም እዮም ዝሞቱ ኣብ ዓዲ ዘሎ ጥሜት ንፀገም እንተሎ ንሶም እዮም ዘለውዎ እቲ መንግስቱ ንሶም እዮም ዝሕልውዎ ዘለው እዚ ሕጂ ብዓይኒ ድኽመት እንድሕር ኮይኑ ብዓይኒ ሓይሊ ከዓ እንድሕር ርየ እቲ ብረት ኣብ ኢዶም እዩ ዘሎ እቲ ሓይሊ ኣብ ኢዶም እዩ ዘሎ እቲ መራሒ ወይ ጎረቤቶም እዩ ወይ ኣዮኦም እዩ ወይ ኣቦኦም እዩ ሓንቲ ስድራ እታ ኤርትራ ስለዚ ኣብኡስ ንዓኹም ዝኸውን ግበሩ ንዓኹም ዝጥዕመኩም ግበሩ እቲ ንዓይ ዝረኣየኒ ናይ ብሓቂ ድትንፅወኒ ስለምንታይ እያ ኤርትራ ባይቶ ጌራ ዘይትመሓደር ስለምንታይ እዩ ኢሳያስ ምስ ሰለስተ ሰባት ምስ የማነኒ ምስ ዕስማን ንጥራይ በበይኑ ድመላለስ ንሪኦ ማለት ሃገር እንዲያ እዚኣ ኣብ ንንእሽተይ ውራይ እኮ ኣቦታትና ዓብ ባይቶ ዝገብሩ ዝዛተዩ ታያ ኮይና እዛ ዓድና ንቡር ግበሩ ዝብል ብወገነይ ክሪኦ ከለኹ ስግንቲር እዩ ኣብ ኤርትራ ፍርሒ ዝበሃል ክህሉ የብሉን ናፅነት ዘምፀአ ንናፅነት ዋጋ ዝተኸፍለ ፍርሒ ምእንቲ ከይህሉ እዩ ኣብ ኤርትራ ፈሪሕካ ትኸደሉ እንትኾንካ መግዛእት ኣሎ ማለት እዩ ነፃ ሰብ ኣይፈርሕን እዩ ድሕሪ ኤርትራ መዓልቲ ናፅነት ክንኽብር እንድሕር ኮይና ሕጂ ድመፅ ዘሎ ግንቦት 24 ሲ መጀመርያ ከምዘይንፈርሕ ክረጋገፅ ኣሎ ፈራህ ሰብ ናፃ ክብል ኣይክእልኒ
ስለዚህ ኣብ ዓዲ እቲ ፍርህ ክቕንጠጥ ኣለዎ ብጀካኒ ሕጊ ንማንም ክብራህ የብሉን ነዚ ንክገብር ህዝቢ ኤርትራ ድማ ምስ ኩሉ ፀገሙ ሓይልን ብረትን ዝምድናን ዕርክነትን መሳርሕትን ኩሉኻ ስለዚ ውሕዳት ሰብ ፀጥታ እንድሕር ኮይኖም ደፍርሑካ ዘለዉ ምናልባት ሓደ 500 ገለ መረ ዝኾኑ ዋ نخوم دخولون ساعة من لك مثلاً تلازم حزب إيرترا أنا بوجني ناتنا نقولوا من بس حجي أنصار إساس أنصار كوستو أنصار قليكم كن زارب دلهم هذا زارب زلا أنتايا إساسون كم إيرتراوي زيجا نعوون ندوكون من قستيود ليولو من قستيود لون إساس بعد نجزارس من قستيود ليولو صباح زخون نستاكون كلوس إيرتراوي نخبرسي ناي إيرترا دبها من قستختكن بايتونا إيرترا ختكن نسون دتقصوا عن قصنا منقستن كلوني إساس نسدرا بيتون كمان منقستي اليوم الله تربدنا التراسب سلازم كلنا زخون حدا منقست ما نتكل إرترا منقستي بالله ناي حزب إرترا زبال منقستي إلا ناي حزب إرترا منقستي يتخل ناي حزب إرترا بايتو يتخل ناي حزب إرترا قوام يالله تقراي قوام الله تقراي بايتو الله تقراي مرحتها مريسة زاب سقم الله نبلاد لنا مستقلوا سنكل كلاسكم الله إرترا خم يبلا أبون ملس جزئي دم حجي كساب حجي اندحري نايس تحسقم نيرنا كون تباهي رجي نايس تحسقم سلازي بلنا تبرد كاب إيدكم سلازر الحزب إرترا بيجاهم نقولنا مرحبا إلكم صومنا عنا تقبلونا عايزكم مسألة نحن أخا أصبقكم رينا تحبسنا نمر سبلو لعل كلنا عاخم يا تعدي نسخم كتقصنا لا سلازي نسخم تحقوسلو إذا حقوسنا كندقول لكم كلنا كاب نزخستي بخستو ودي باس دليل كم زبا خوينا خمسة سقمة إلك خمسة زاربسي نحن آخذ مسؤكم تبهاج عدي كتكل نعون من يلكم على مو بقعوة تخلوا ياكم جزيئيو أجوكم كأبونكم على ياخذ الدخل من حزب إيرترا وأقداسي ملختيف يا بتعمية مسجن كابزيك تقلد سنحة توسخي كبهالا اللو تبلو نحر اللو هينو عدل كهب مهنياتو نوح حزكا أي مرسكن قرب على تأسين هناون نقطة باز ملكت كنت زرارة بتسفى غير اللغو بالدرجة بمنطقة السخاص تمهار كيان زسنا أخير زي عالم زلات هونتاتون كنريو خنقمقمو سلسقبا أنها تهزبنا ونقفلت أو حبريتا خيلو سلسقبا مالتي نايلو مجن حتتاتي ودي إيه توسخي مخري لبوا في اللعب تقوام تملكت حسبت لك عدل كبكا غني الليش شاي كلت لبواتات كهلف تحانتي أبز دياسبورا نزلنا فلايك أنا توم قرب فري تقولوا عليتو خوخونو زقبو ما راح تزباو قنبار ديام نيرم حجب سدة زلو عبيتي نايتا قاوم تزيام نيرم دخونو ما راح هايمانوت ديام زلو نحنا حجلومي نزي أب إيرترا نزق أب إيرترا وسيو زلو أو أب دياسبورا زنبر دولو إيرتراوي كنسمرو لنا عرقي بأسونا ينبرنا نباس مونياتو بزي أبكلت دقافة تقامن دابلك دقا خاخا بحدا بيت مرتخات وصدو ما بحدا انتهاش ما بحدا قناة خلنا الأجي artificial كنت أبزربا قديفنا حدا بمنبرونا أبزع عد خنا عوت دقنا خنا عوت ما حدا هنا خنا فقر تي مريحنا يكالكال اندحرنا احنا إذا مريحنا زنايزي عبيز بلو ولدو اندحري دونجيو زحيلو نتعدل تاخد كمان لاندحر زي كوينو دي إذا ولدوناتكم نايبا على الشيشة حدش كوميونيتي فتورو وتقال بحنسا أخم تسديدكم بحنسا أخم أبلان بادو ذات حيلكم بحنسا أخم بخلو مسيكم أمو حدش مريحنا حدش تقامن دقاف انجلزي يقولوا بحنسا تتأميركم سمور إيرتراوي محبرسة أمولو عالم يتخل زيها حدر نجمرة أبيات كريستيانات مساجدات كالوتون كي إلا كازب هالو عامنا نكبر كنسمر كالا أيتي تا نعدن نعنان إلى دزارة بلا ودبات جزيئنا يكونن ودبات حقيز ولدن لكن ساعتي خاخت ولدن السخات قواميز ولدن حجيت قوام على الناس قوام زخم حايش خيلي كلك كم إيرترا ريفرندم يرى هاجر والعلاوي هاجر زخونة حجي خال علنا هزبن خن الرجاجز قوام على النامو حنت سرح زلا حنت بوليتيكا وسرح زلا عدن أو وزان نتقوام متقبل
كلنا نبار حجي بوليتيكاو سرح كنسرح نحر دلينا أبرست محبر كوما سرح دول بها بوليتيكاو سرح نتليا مستم أب إرتان از نجار زور نتعدد من هذا قوام بسلال كون كان جهات دبره نايس تان ناي تمنجستن حيزهم زلوا سبع نعوم قوام يدلينايو بخصوص قوام كمرحنا حد من بلع سران حمشنا عمل براوي يبلي مش حنش عتم تسعن شو عتنيو وزيو سران حمشنا عمل تسع بيهز بيرترا قوام نخلوه سلازي إذا مسكرم إذا بعد الناس النتزيع بعد الناس ناي قوام كتكون اللوا إرترا قواماوي حجر كتكون بجاي كقوام زمس مريحنة ملو بملو كنسد زخون يكون حقي زخون يكون سلطان أكثر زي اللوسب كابا يمسي كايو من هيبوكا من وكيلوكا إلنا نحتته بخلص أمي نحريلنا ننسقه سلازم نحنا نبار جزء قوام سلازم خني أبعدنا وزان زلنا سراويتنا سيبلنا كلاتنا بقوام ببايتو زم حدر عد نكبر حسب بقوام غيرنا بايتونا مستخلنا دحري يشعو أبعركن أقوام من محياشين كلتكم مشين تقرر بخير نتقوام كنا محيشو أصلاً حمشنا عمل سلاز جبرة نزلت فترة بدلات نستعين دليوخا كم يجيرو فتحن عركن يمس زبل أبعدنا أخونا نزاتي له حدركم بقوام تترنيفنا البوليتيكا وقالسنا نتقوام ما أكل جيرين أساس عدل سلا ذهب كان أزي مسكنا كاششات أنا أزي مسكنا كدكتور تفهمين بعد إنجليز إن سلا ذهب كان مخري حسابات ريتو ديليت حلمي أزي مسكنا كخالق زي بخالد حسون الراحة تسفى قبل إنه لما قد سلام مشات قنيل